پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ نوڈیرو ءَ یک جلسے ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ اگاں چارمی بیر یکیں مردم ءَ مزن وزیر جوڑ کنگ بیت، گڑا تاوان ایوک ءَ مہلوک ءَ رسیت۔ آئی ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ اے درستیں قوتانی دیمپانی کتگ، ہما کہ مہلوک ءِ حق ءَ ڈاکہ جنگ ءَ بیتگ انت۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مئے مقابلہ ہچ سیاسی گل ءَ گوں نہ انت، بلکیں مئے مقابلہ غربت، بے روزگاری، گران نیادی ءَ چہ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ نوڈیرو ءَ یک جلسے ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ اگاں چارمی بیر یکیں مردم ءَ مزن وزیر جوڑ کنگ بیت، گڑا تاوان ایوک ءَ مہلوک ءَ رسیت۔ آئی ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ اے درستیں قوتانی دیمپانی کتگ، ہما کہ مہلوک ءِ حق ءَ ڈاکہ جنگ ءَ بیتگ انت۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مئے مقابلہ ہچ سیاسی گل ءَ گوں نہ انت، بلکیں مئے مقابلہ غربت، بے روزگاری، گران نیادی ءَ چہ انت۔